عليكم شباب، رجعنا لكم فيديو جديد، ان شاء الله يعجبكم هذا الفيديو، واذا عجبكم الفيديو حطني لايك واشتراك واشتركوا بقناتي. اليوم الفيديو لعبة هروب من الحبس. يلا عن نبدي الفيديو. نبدي الفيديو، اول شي عن نطلع من الحبس شوية. روح روح على الخضرة، قدامك قدامك قدامك، روح روح، دوس الرسالة، تحكي وياهم بالانجليزي. لازم تقتلهم، لازم نهرب من الحبس، لازم قبل ما نهرب نقتل ذولا. يلا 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 يلا، موت، يلا، تا تا تا، يلا يلا. ندوس هاي، حصلنا فلوس، زين زين زين، حصلنا فلوس. اول دوس الخريطة، قدام قدام قدامك يا حلو، قدام. رسالة، سولف وياهم. يلا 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 يا حلو، يلا. ارجع للورا، استنى حرب. اقتلوا دول، اقتلوا دول الاثنين، يلا اقتلهم وخذها. علي علي علي، نقتلهم، حصلنا فلوس، قتلناهم. نروح نروح، يلا يلا يلا. حصلنا هاي، ايش على هاي؟ هسه نشتري سلاح بسيط يحمينا. هسه نكمل، اول شي نطلع من هاي شوي شوية. هذا ردنا مثل ما كنا، فشنو هاي؟ على كيف على كيف على كيف، لازم نطبق ذن الصفرة اللي جوا. بس ظلن بس اثنين، صارت بس وحدة، بس وحدة، بس وحدة. طب هسه طلعنا شوية، نمشي على كيف. هذا شرطي قدامنا، على كيف على كيف على كيف، انكتب. يلا ولد، ثاني ثاني ثاني، على كيف على كيف، من ورا من ورا من ورا، كتب. عافية، قتلنا هذا. نطلع من هاي الحبس، نفتح الباب، ندوس على هاي، الحمد لله. ندوس على، حصلنا الفلوس. هسه شو تسوي؟ طبعا هاي، طبعا هاي، طبعا هاي، تريد اشترينا كابوس. نقوي ايدنا. هاي الكاميرات دير بالك تدوس عليها، هاي كلها كاميرات، لازم نطلع شوية شوية. كتلة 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 كتلة، ما بينا، قتلناه. نطب على هاي الباب، على كيفك على كيفك، على كيف على كيف على كيف. ضلنا ثلاث، ضلنا اثنين، ضلت بس وحدة. نفتح الباب، بس وحدة بس وحدة بس وحدة بس وحدة. علي علي على كيف. خلينا المفتاح. نروح. نفتح الباب. مو هاي، مو هاي، يلا هاي. لا، مو هاي، مو هاي، مو هاي، مو هاي. الثانية، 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 اطلع الثانية. هي هاي الثانية. افتح الباب، في مفتاح. طب هسه نعطل الكاميرات، طفي الكاميرات كلها. شنو؟ طفت الكاميرات كلها ولا وحدة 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 وحدة. على كيفك، انتبه، على كيفك. صعبة، صعبة، كلش صعبة. طلع ثلاثة، ثلاثة، اثنين، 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 ظل اثنين، بس وحدة، بس وحدة. فتحنا الباب، الحمد لله فتحنا. حصلنا شنو هاي؟ ما اعرف، بس لازم نحصل هذا السلاح ونقتل الشرطة كلهم. بس نروح هذا الشرطي ونفتح الباب. يلا روح نفتح الباب. انا قتلنا واحد، هم ثلاثة، أربعة، أربعة. أنا أخذ السلاح، أخذنا السلاح، أخذ السلاح، أخذ السلاح. كتب أربعة، أربعة، واحد. يلا يلا يلا، بس واحد، بس واحد. ناخذ المفتاح، وين نروح؟ هاي الباب نفتح بيها، نفتح الباب بالمفتاح. هاتيه، على كيفك، على كيفك، حصلنا رسالة. الحمد لله فزنا بهاي. طلعنا، طلعنا. سنة نروح عم نسولف وياه، نسولف وياه. دلونا على واحد ونروح. والله واحد يدلين على واحد، واحد يدلين على واحد. كل عصابات محبوسة. لازم نهرب، لازم نهرب من الحبس. قلنا عليهم قنبلة. هناك وصلنا فلوس. يلا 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 يلا. هنا انتهى الفيديو، ان شاء الله عجبكم. اذا عجبكم حطوا لنا لايك، اشتراك، واشتركوا بقناتي. اتمنى منكم دعمكم، توقفون ويا اخوكم. وهاي امنيتي اصير يوتيوبر كبير. اريد منكم دعمكم، ما رايد منكم اي شيء، ولا رايد منكم فلوس، ولا رايد منكم فلوس. اريد منكم بس تشتركوا بقناتي ونشروا قناتي بكل مكان، والاشتراك ببلاش مو بفلوس. في الله.